استاد ڳجهارت جي اچي حاڪم. هائو سائين. ٻه مينهون، ٻئي ڍڪيون، ٻئي ويايون، ڦر ڏنو هڪڙو. ها، ٻه مينهون، ٻئي ڍڪيون. ٻئي ڍڪيون. ٻئي يايون. ٻئي يايون. ڦر ڏنو هڪڙو. ڦر ڏنو هڪڙو. واهه سائين واهه، واهه جي ڳجهارت ڏنئي. ٻيو، ٻه مينهون، ٻئي ڍڪيون، ٻئي يايون، ڦر ڏنو هڪڙو. ڦر ڏنو هڪڙو. ڦر ڏنو هڪڙو. اهو پنهنجو ڇا ٿي چوي، جهرڪي ته ڪانهي؟ نه نه، جهرڪي آ. جهرڪي به ڪانهي؟ ڪبوتر ڪونهي؟ ڳيرو ڪونهي ڀلا؟ ڳيرو به ڪونهي؟ نه بابا، ڳيرو وري ڪيئن ٿيندو؟ ٻڪري ڪانهي؟ نه نه، ٻڪري ته ٻه ڦر ٿيندي ته ٻه ڦر ٿيندو نه، ٻڪري ته هڪڙي آ نه. واقعي ٻڪري به ڪانهي يار، واهه جي ڳجهارت ڏنئي. ٻيو، سائيڪل جو ٽائر ته ڪونهي، ان ۾ ٽائر مان وري ٽوپ نڪري ٿو. ها. اهو به ناهي؟ نه. مڇي ته ڪانهي؟ مڇي، پوپري مڇي. هائو. بچي؟ بچي بچي. وڃ ڀڻا، واهه سائين واهه. ٻه ۾ ورائي ڏي سائين. ٻه مينهون. هائو. ٻئي ڍڪيون. هائو. ٻئي ويايون، ڦر ڏنئون هڪڙو. ڦر ڏنئون هڪڙو، واهه سائين واهه. اها سائين اها موٽر سائيڪل واري انجڻ ته ڪانهي؟ ها. بچي؟ بچي بچي با بچي. واهه سائين واهه، واهه جي سوکڙي ڏني آ. ٻيو، ٻه مينهون، ٻئي ڍڪيون، ڦر ڏنئون هڪڙو. اڙي بابا اهو پڪڙ ته ڪونهي، پڪڙ. ها. اهو جيڪو ڏس نه پڪڙ هوندو آ، وري ان ۾ وات هوندو آ، ان ۾ ڪئي ڪم ٿيندا آهن، پڪڙ. بچي بچي. ٽيپ شوليشن. بچي بابا. ڀلا اهي پنج پئسي ته ڪانهي؟ ها. پنج پئسي کي وري ڏس نه کليو ڪرائي ته وري ان مان وري ٽي پئسيون. نه بابا. ها. ها اڃا بچي. اڃا بچي، واهه ڙي واهه. ٻه مينهون، ٻئي ڍڪيون، ٻئي آيون، ڦر ڏنئون هڪڙو، ڦر ڏنئون هڪڙو، اهو آهي ڇا؟ واهه جي ڳجهارت ڏنئي ٻيو استاد. ڦر ڏنئون هڪڙو، اهو سائين ڇا ٿا چون، ڪڪڙ جو بيدو آهي منهنجي خيال ۾. ها با. بيدو به نه آهي؟ بصر اٿئي منهنجي خيال ۾، بصر ان کي کوليندي ته وري کلون ٿيون نڪرن. نه بابا، اڃا پيو ڳول. پٽاٽو ته نه آهي ڀلا؟ هو با. مرچ آهي، مرچ ۾ جيڪي ٻج نڪرندا آهن، مرچ ها. اڃا بچي؟ بچي بچي. وڃ ڀڻا، ٻه مينهون، ٻئي ڍڪيون، ٻئي يايون، ڦر ڏنو هڪڙو. ڦر ڏنو. اهو ڇا آهي يار، سوپو ته ڪونهي، سوپو جيڪو مٽي مان نڪرندو آهي. بچي؟ ڳالهه آ صحيح نه، هاڻي ڪي خبر. بچي ڀاء جا بچي. زور سان ٻڌاء نه، اسان ٻوڙا آهيون ٿورو. واهه سائين واهه، ٻه مينهون، ٻئي ڍڪيون، ڦر ڏنو هڪڙو. اها متان آهي يم واري مائي جي ته ڳالهه ڪونه ٿو ڪرين. بچي ڀاء بچي. پيٽ واري مائي جي ڳالهه ڪونه پيو ڪرين. بچي ڀاء اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا، ڇا ٿو چئي اهو ڊڀ ته ڪونهي نه. بچي. متان اهو سر آ. بچي. متان اهو ٽيئر ٽوٽو ته ڪونه ٿو چئين. بچي بچي. جهاز وارو ٽائر ته ڪونهي. بچي. اهو به ڪونهي. پوء اهو ٻٻر واري کنور ته ڪانهي. بچي. اڃا بچي. ٻٻر وارو پلڙو. بچي. انب جو کيکڙو ته ڪونهي. بچي. اڃا بچي. واهه سائين واهه. ڪيلو ته ڪونهي متان ڪيلو. بچي. وڃ ڀڻا، اڃا بچي. اهو آهي ڇا ڏيڏر ته ڪونهي. بچي. پوء اها سپي ته ڪانهي سپي. واهه جي ڪري چري مگر واهه جي ڪري. سپي. واقعي واقعي واقعي. واهه سائين واهه. تاڙي بابا تاڙي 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 تاڙي. سڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ته خبر پئي ڇا آهي. ٻه مينهون. هائو. ٻئي آيون. هائو. ڦر ڏنو هڪڙو. ڦر ڏنو هڪڙو. سپين جا ٻه پڙ آهن نه. ها سائين آهن. کوليومانس ته ان مان هڪڙو جيت نڪتو. پوء اها ڳجهارت مون ٺاهي. منهنجو فقير حاڪم کي ٻڌائيندس. واه سائين واه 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 جن پيارا دوستو هي اسان جو سگهڙ آهي يوسف کوسو صاحب ۽ تمام ڏکي ڳجهارت هئي ۽ ڏٺ هو هن جي پنهنجي ڳجهارت ٺاهيل آ تمام سٺو سگهڙ آ جي توهان کي وڊيو سٺي لڳي ته هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندو ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندو سهڻا سائين وڌيڪ توهان کي وڊيو وري شام جو ڏينداسون هينئر بارش جي به موسم آ سڪڻ ۾ تمام گهڻو مينهن به وسي پيو پوء هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت.